मेरी कसम से। ठीक है, आपदान बना था कागज पर आगे। रिमझिम बरसी बादल आया, रिमझिम बरसी बादल आया, चम चम छेर चमकाया माँ, चम चम छेर चम। जी अस्सलाम वालेकुम, सुबह के इस वक्त 9 बजे तकरीबन 9:30 हो गए और आज के दिन, आज दूसरा दिन है हमारा रश्त के अंदर और आज के दिन हम जाएंगे बंदर अंजली। चम चम चेर चमकाया माँ, तने अंदर में लगियूं तवारियूं, तने अंदर में लगियूं तवारियूं, अल्फी इश्क जी पाया माँ, अल्फी इश्क जी पाया माँ, रिमझिम बरसी बादल आया, रिमझिम बरसी बादल आया। बंदर अंजली में आ गए हम, रश्त से 40 किलोमीटर दूर है और ये एक ऐसा पोर्ट है बंदर फारसी के अंदर, जो ये हर फेस को इंग्लिश में पोर्ट बोलते हैं, ये अंजाली पोर्ट के नाम से जाना जाता है बंदर अंजाली। यहाँ पे जितने भी लोग हैं इनकी आबादी तकरीबन 1,00,000-1.25 लाख आबादी है। इस पोर्ट की अहमियत का अंदाज़ा इस बात से लगाया जा सकता है कि ये आज़रबैजान के बिल्कुल नज़दीक है, जिसकी वजह से यहाँ पर जितनी भी तजारत होती है ईरान की बंदर अंजाली के ज़रिए तजारत की जाती है आज़रबैजान के साथ और बाकी जितने ममालिक जो कैस्पियन सी के ज़रिए कनेक्टेड है, कैस्पियन सी के ज़रिए तजारत की जाती है। आवाज़ ये चल रही है और पीछे भी एक दरियाचा सा, एक छोटा सा, एक जिसे कह सकते हैं कैस्पियन सी से एक कनेक्टेड एक नहर निकाली गई है, जिसको पीछे आप देख भी सकते हैं और कुछ ऐसे वहाँ पर कश्तियाँ भी मौजूद हैं जो यहाँ से कैस्पियन सी की तरफ जाती हैं। तजारत के लिए बहुत अहमियत का हामिल है, ये सबसे बड़ा शुमाल के अंदर अगर पोर्ट देखा जाए तो ये यहाँ पर मौजूद है। और अभी हम चलते हैं, देखते हैं यहाँ पे क्या क्या चीज़ें मौजूद हैं। बागां विच फिरन बटेरे, बागां विच फिरन बटेरे, जे तू दिल विच लाउणे डेरे, रही अखियां दे नेड़े नेड़े, जताइयां पावीं ना, जताइयां पावीं ना, जताइयां पावीं ना, जताइयां पावीं ना। लगाठा पकियां, बागां च लगाठा पकियां, तेरे राज विछाइया अखियां, तेरे आउण ते आसा रखियां, जुताइयां पावीं ना, जुताइयां पावीं ना, जुताइयां पावीं ना, जुताइयां पावीं ना। सलाम दोस्तारी चीजी बेगीत مثلا در مورد بندر انزلی یا در مورد پاکستان، من پاکستانی هستم. اگه من میگم پاکستان ذهنتون چی بیاد؟ اول چیزی که میاد بجز همسایه این چیزا، آره بجز همسایه، اولین چیزی که میاد اسلامگرایی سخته، خب یعنی افراطی. من غذای پاکستانی خوردم. خوردی؟ چطور آره. بود؟ فرودگاه پاکستان تند. خیلی تنده. تند ولی خوشمزه بود. من غذای تند دوست دارم. و بسیار هم بارون میاد تو این شهر. یعنی وقتی اومدین حتما چتر هم همراه خودتون داشته باشین اگه از استانهای دیگه دارین میایین. خب مهمترین سوغات انزلی ماهیه. خب میدونید ما الان بندر هستیم دیگه. اساسش مشخصه بندر انزلی. اینجا میتونید انواع ماهی ها رو مثل ماهی سفید، ماهی کپور، خدمت شما شوخ ارده که بهش اردک ماهی میگن، فقط باید حواستون باشه وقتی دارین میخورین موضوع استخوناش باشین، چون مثل ماهی های جنوب بدون استخون نیستش. البته بگم خب به خاطر اینکه ما مردم یه مقدار رطوبت بدنمون بالاه، خب یه مقدار رو به سردی هستیم، بلغم هستیم تقریبا. این اولین شهرداری انزلی سال 1298 این مکان درست شده، الان دیگه تخلیه شده، الان دارن بازسازیش میکنن برای اینکه شورا بشه. میام انزلی یه چیزهایی داره که توی کشور به عنوان اولین ها، شاید مثلا اولین بازیگرهای ایران رو از انزلی مثلا معرفی کردن. خیلی از دوستان که مثلا تو کار سینما هستن میدونن که انزلی آمفی‌تئاتر داشته، جایگاه موسیقی داشته، جایگاه فیلم برداری داشته. شاید باورتون نشه در جز انزلی جزو اولین عکاسای ایران هم در خودش پرورش داد. هر کشوری، هر شهری برای خودش یک نقصان و یک سری ضعفایی هم داره، این درست چیز نیست، اما بخواید با چشم زیبایی نگاه کنید خیلی چیزا هم زیبا میبینید. مثلا این خونه‌ای که نگاه میکنید قبلا انزلی این خونه بود، خونه‌ای گلی، خونه‌ای گلی. خاصیت خونه‌ای گلی
اینکه تو زمستون خیلی گرم میشد، تو تابستون خیلی خنک میشد. یعنی شما این گل رو آب میزدید توی داخل مثل کولر عمل میکرد، یعنی داخل خنک خنک میشد. سلام، how are you? You fine? Can you speak in English? Yes. So whatever you can say about Bandar-e. This is a really beautiful place and I hope you enjoy spending time here. Okay, what are the places we can visit here? We can visit sea. Before sea میتونی بگی هر کدوم راحته. نه جوشو بله، چون بچه اینجا نیست. آره کاسپیان دیگه. شما بچه کجایی هستی؟ ما رشتیم. رشتی، ها. خب در مورد پاکستان دوست داری چیزی بگی؟ Can you say something about Pakistan? Do you know anything about Pakistan? بله، پاکستان یک کشور همسایه ایرانه و مردم بسیار خوبه. درسته. شما خودت دانشجو هستی؟ نه، من مدرسه می. بله. آها، مدرسه ای. خیلی خوشحال شدم. مون چاله ره خیزر جس کو کیسپین سے بھی بولتے ہیں وہاں پہ کھڑے ہوئے ہیں اور بالکل میرے پیچھے آپ کو نظر بھی آ رہا ہوگا یہ وہ کیسپین سی ہے جو مختلف کنٹریز کو آپس میں کنیکٹ کرتا ہے جس طرح ایران ہو گیا، آذربائیجان ہو گیا، اس کے علاوہ جارجیا ہو گیا اور رشین کی جو ایکس اسٹیٹس تھیں پرانی وہ اسٹیٹس رشینس کی جو پھر جدا ہو کے ایک ملک بن گئی ان کو بھی کنیکٹ کرتا ہے آپس میں اور یہ تجارتی لحاظ سے بہت اہمیت کا حامل ہے یہاں پہ اس وقت لوگ ٹورسٹ بھی آئے ہوئے ہیں کافی زیادہ پاکستان خوب ہمسائے ما است و سوغات پاکستان چیزی مهم نیست این بندوقه بندوقه که بنده است یکی بندوقه طوفان طوفان عمر نجمی کا ایک شعر ہے نئے شعرا میں سے ایک ہے اور نئے شعرا میں سے ایک ہے عمر نجمی ان کا ایک شعر ہے کون سا ہے بے فرما میں بھول گیا رکو موج کرتا ہوں اگر ادھر ٹھنڈ ہے اور کچھ دوسرا شعر ذہن میں آ رہا نا ابھی میں نہیں وہی وہی کہہ رہے ہیں ہاں نجمی کچھ اور کسی غزال ہی کا سنا رہا ہے دیکھ کے پھر مسئلہ نہیں ہے نہیں نہیں دیکھ کے نہیں آ رہا چیز تھی شعر تھا اگر یہ والا میرے والا شعر پڑھ لیں یہ چیزی چیزی میرے والا شعر پڑھ لیں کسی اور سے بھائی یہ کیا انواد کا بچھڑ گئے اب کیوں کرتے ہو بے رخی سے بات تم ہمارا معاہدہ تو مرتے دم تک ہوا تھا چلو دوبارہ نئے شعرا میں سے ایک ہے عمر نجمی ان کا ایک شعر ہے بہت خوبصورت شعر ہے بچھڑ گئے تو عمر بھر یہ دل لگے گا نہیں بچھڑ گئے تو یہ دل عمر بھر لگے گا نہیں لگے گا لگنے لگا ہے پر لگے گا نہیں اچھا ایک اور دوسرا شعر اے فیو مومنٹس لیٹر انڈیا کے ایک شاعر ہیں نئے شعرا میں سے ایک ہیں ان کا ایک خوبصورت شعر ہے کہ بنا ہوا تھا آبدان کاغذ پر آبدان کہتے ہیں جس کسی برتن کے اندر لوٹا کہہ دے نا یہ نہ کرو ون آور لیٹر کیا شاعر سوٹ نہیں کرتے زیادہ خراب ہو گئے ٹھیک ہے ایسے ہوا سے اڑیں گے نا اگر ویڈیو آن ہے اوکے ون ٹو تھری گو بال بال چیڑی کے پر یاسر خان ایک انڈیا کے بہت خوبصورت شاعر ہیں ان کا ایک شعر ہے بنا ہوا تھا کہیں آپ دان کاغذ پر ہم نہیں دیکھتے ہم نہیں نہیں اچھا ہے اچھے آ رہے تھے 2000 years later انڈیا کے بہت ایک خوبصورت شاعر ہیں یاسر خان ان کی ایک نظم ہے بنا ہوا تھا کہیں آپ دان کاغذ پر
بنا ہوا تھا کہیں آب دان کاغذ پر کہ اتنی پیاس کے رکھتی زبان کاغذ پر اور تیرے خط میں نظر آئی اتنی خاموشی تیرے خط میں نظر آئی اتنی خاموشی کہ مجھ کو رکھنے پڑے اپنے کان کاغذ پر پانیوں میں چل رہی ہیں کشتیاں بھی جل رہی ہیں ہم کنارے پر نہیں ہیں ہو